بسم الله الرحمن الرحيم. سورة الإخلاص. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. और नहीं। قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. है। قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. इसके लिए। قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد. बराबर का। قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. कोई एक भी। और उसके बराबर का कोई एक भी नहीं है। और उसके बराबर का कोई एक भी नहीं है। قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد.